نبي جو پيارو سئوٽ علي وري عمر نالي واري کي به سڏي ڪري ڀاڪر پائي مٿي تي چمي ڏئي ڪري فرمائي، پٽ عمر انهيء جي ڪري چمي نه ڏني ٿمانء جو مان عليء جو پٽ آن، انهيء جي ڪري چمي ڏني ٿمانء جو بهادر عمر جو نالو ٿئي. چئو عمر بهادر هو. چئو. تاريخ جا ڪتاب ٿا لکن جي 10 سال هن ڌرتيء تي حضرت عمر سائين حال حيات هجن ها ته نالي کڻڻ وارو ڪافر به نه رهي ها، جنهن جو هيڏو رعب هيڏو دٻدٻو هو. دنيا مڃي نه مڃي پر جنهن سهڻي عمر جي خط کي درياء نيل به مڃيو ٿئي. وقت جو بادشاهه اميرالمومنين حضرت عمر فاروق رضي الله تعالٰي عنه وٽ ماڻهو آيا، چي سائين درياء نيل سڪي ويو آ، ڪجهه ڪيو. سائين فرمايو اڳ ۾ ڪيئن پاڻي ايندو هو؟ چي سائين اڳ ۾ ڇا هوندو هو؟ ڪنواري نياڻي، اڻ پرڻيل نياڻي، ان کي سونا زيور پارائي، ڪنوار وارا ڳاڙها لٽا پارائي ان کي درياء نيل ۾ سمهاريندا هئاسين، سال پاڻي ڏيندو هو. عمر سائين فرمائي ٿو اهو جهالت جو زمانو هو، هاڻي اسلام جو دور آ، هاڻي مان درياء ڏي نياڻي نه وجهو، مان عمر خط ٿو لکان. ماڻهن چيو عمر سائين ڇا ٿو ڪرين، هي ماڻهو ناهي، خط ماڻهو ڏي لکبو آ. دنيا مڃي نه مڃي پر حضرت عمر جي خط کي درياء به مڃيو آ. تون نه مڃيو ته ڇا ٿي پيو؟ حضرت عمر سائين لکن ٿا بسم الله الرحمٰن الرحيم. او آگري جي بلن وا ڳوٺ وارو، جي تهان اسان نه مڃيوسي ته ڇا ٿي پيو؟ حضرت عمر سائين ٻه ٽي جملا لکي ٿا فرمائن، او درياء، جي الله جي مرضي سان هلندو آن ته هل، جيڪڏهن پنهنجي مرضي سان هلندو آن ته تنهنجي پاڻي جي اسان کي ضرورت ناهي، نعم البدل ڪو رب ٻيو انتظام ڪري ڇڏيندو. جي حضرت عمر جي چٺي ملي آ، اڄ تائين درياء نيل وهي ٿو، جنهن ۾ ڪا ڪمي ڪا کوٽ ئي نه آئي آ. اسان جا درياء سدائين سائين پاڻي ڪونهي، ٻنيون سڪي ويون. سائين ٻوڏ ٿي اچي، ڪچي وارا ٽپڙ کڻو. واهه عمر تنهنجي خط کي درياء مڃيو آ جيڪو اڄ تائين پيو هلي. حضرت عمر سائين جي دور زماني ۾ ماڻهو آيا، چيسين قربان وڃون سهڻا عمر تنهنجي نالي تان صدقي وڃون. چئو عمر عمر آ. ڇا مان عمر جي تعريف بيان ڪيان؟ ڇو ته جلسي جو عنوان سهڻي حسين جي شهادت تي رکيل آ. خدا جي ذات جو قسم آ سڄي زندگي ئي جيڪڏهن مان صحابه جي تعريف، سهڻي عمر جي تعريف، سهڻي عثمان جي تعريف، سهڻي علي جي تعريف ڪيان، مان ٿڪي پوندم، توهان ٿڪي پوندؤ، منهنجو علم پورو ٿي ويندو، پر ان هستين جي تعريف نه کٽندي. سڀ صحابه اسان جي اکين جا ٺار هن. توکي پنهنجا يار، جواري يار، نشائي يار، شرابي يار پيارا هن، نبي سائين کي ابوبڪر، عمر، عثمان پيارا ناهن؟ خدا جو قسم آ واهه جو عمر آيو نبي سائين وٽ آيو عرض ڪري ٿو سائين منهنجي غيرت برداشت نٿي ڪري جو عورتون مسلمانن جون ائين وڃن. ائين گهٽين ۾ نه گهمن، ڪافر ڏسن ٿا، جيڪر ان کي پردو ڪرائجي. نبي سائين فرمايو، عمر مٿون فيصلو نه آيو آ، مان پنهنجي مرضي هلائيندو ناهيان. عمر سائين فرمائي ٿو، سائين مان فيصلي جي ڳالهه نه ڪئي اٿم، مان ته مشورو ڏنو اٿم. اڃا مشورو ڏئي بس ڪئي ته جبريل قرآن کڻي آيو. ڪاوڙيا ويٺا آهن، عمر ههڙو تهڙو، عمر مليو ته اسان کي غيرت ملي. خدا جو قسم آ، عمر مليو ته ڪعبي جو در کليو. چئو نه سبحان الله. عمر سائين مسلمان ٿيو، ڪلمو پڙهيائين نبي سائين تي. آذان جو ٽائيم ٿيو، سائين فرمائي بلال جي سائين فرمائي جلدي ڪر آذان ڏي نماز جي تياري ٿئي. بلال سائين چوي ٿو قربان وڃان سائين آذان ڏيان ٿو. عمر سائين فرمائي سائين ڪاٿي آذان ٿيندي؟ نبي سائين فرمائي کجين جي ڦرن جي ٺهيل مسجد آهي، اسلام ڪمزوري حالت ۾ آ، ڪافر طاقت ۾ گهڻا هن، مسلمان ٿورا هن، انهيء جي ڪري هتي آذان ٿيندي. حضرت عمر سائين فرمائي ٿو پوء سائين منهنجي مسلمان ٿيڻ ۾ فائدو ڪهڙو اڄ بانگ ٿيندي ته ڪعبي ۾ ٿيندي. حضرت عمر سائين ڪعبة الله ڏي وٺي آيو، نبي سائين به گڏ آ. هاڻي حضرت عمر کي چيائين چڙهه ڪعبي جي ڇت تي. ڇت تي چڙهي بانگ ڏي. ان زماني ۾ لائوڊ نه ها. هاڻي به ڪافي جاين تي لائوڊ ناهن، ماڻهو ڇتن تي چڙهي بانگون ڏيندا آهن. هي بانگ مٿي تي چڙهي ويو ته حضرت بلال سائين فرمائي ٿو، مان پريشان ٿي ويم ته اڳي ته ڪعبي ڏي رخ ڪري بانگ ڏيندو هوم. مثلاً ڪعبة الله تي ماڻهو ويندو نه، هاڻي جي کوڙ حاجي هوندا ڪي ويا به هوندا، الله موقعو به ڏيندو، پوء جاڏي ڪعبة الله هين چوڌاري آهي، هيڏهون بيهي هيڏي منهن ڪري به نماز ٿيندي، هيڏهون بيهي ڪري چوڌاري ڪعبي جي جاٿي دل ڪريس. بلال چوي ٿو، سائين اڳي ته ڪعبي ڏي منهن ڪري آذان ڏيندم، هاڻي ڪاڏي منهن ڪيان، ڇت تي بيٺو آهيان. نبي سائين فرمايو، بلال هاڻي مان محمد رسول الله ڏي منهن ڪري بانگ ڏي. آ بلال هيڏو آذان شروع ٿي، الله اڪبر الله اڪبر. ڀرسان ابو جهل جو گهر هو، رڙيون ڪندو آيو، ڪير آ؟ ڪير ٿو بانگ ڏي؟ حضرت عمر سائين تلوار اگهاڙي کڻي ڪري ميدان تي نڪري ويو. آهي آهي ڪو ٻار گهٽي ۾ هڪلان ڏئي ڪري چوي ٿو، آهي ڪو ماء جو لال اڄ عمر سان مقابلو ڪري عمر مٺي محمد جي در جو نوڪر بڻجي ويو آهي. جنهن کي گهر واريون بيواه ڪرائڻيون آهن عمر سان مقابلو ڪري، ٻچا يتيم ڪرائڻا آهن عمر سان مقابلو ڪري. ادا عمر مليو، اسان کي ڪعبو به مليو. نه ڳالهائيندو ڪر نبي جي يارن کي، نه ڳالهائيندو ڪر مت ايمان چٽن ٿي پوي. ڀنگ پي، چرس پي، نشي ۾ اونٽ ٿي مت صحابه کي ڳالهائين، ڀڄ پري نشي کون. حضرت علي ٿو فرمائي، جهڙي جڳهه تي ڀنگ هاريو وڃي، چرس هاري وڃي، نشو هاريو وڃي، سهڻو علي فرمائي ٿو، ان جڳهه تون گاهه ڄمي. منهنجو مرشد علي ٿو فرمائي، مان گاهه به پنهنجي گهوڙي کي نه کارائيندم، جي علي پاڪ آ، چو علي جي سواري به پاڪ آ. انهن صحابه جي سوارين جي تعريف به رب قرآن ۾ ڪئي ٿي، والعاديات ضبحا. سبحان الله ڪر ته مان ختم ڪيان. والعاديات ضبحا فالموريات قدحا فالمغيرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا. دنيا مڃي نه مڃي پر صحابه جي تعريف به رب قرآن ۾ ڪري ڇڏي ٿي، انهن جي سوارين جي تعريف به رب قرآن ۾ ڪري ڇڏي ٿي.